انو یک ٹک ٹاکر یکے کشتا، انو دو روچ ساری گپ گپ توکا، ثنا یوسف، سمجھتے نا؟ دنیا توکا واویلا، 24 گھنٹے جو قاتل بھی گرفتار، سمجھتے نا؟ بلے بیک گراؤنڈ بچار، اشی حرکات، اشی ویڈیو، اشی ترتیب، چو جنک انچو کنت۔ ہے جنین چک کے واسطہ ہمیں وڑے سور نہ کتگیں تو یک نشتگیں سیاہ سریں جنین چک کے جنین چک ای نہ جا۔ مرچی جنین چکانا ٹک ٹاکا انچو کتا، یوٹیوب انچو کتا، باقاعدہ یعنی کہ سر درائیں، سریک چہ سرا درتکا، باز جیگ تک پچات، اے ٹک ٹاک کشگیں کہ مارا گیش چہ گیش سبسکرائبری چہ بلائے برسی۔ سبسکرپشن مارا برسی، مارا زیادہ زیادہ فالوور برسی، مارا چی سبسکرائب کنت، سمجھتے نا، تاکہ زیادہ مارا پیسہ برسی۔ نو اپنا زانن مینٹلی کہ مرچی زمانے بچک چی دوست بیت، چونی حرکت کنگا انت۔ اللہ ور رحم بکنات، خدائے قسم انت۔ چوکہ وڑ ما گندگا نوچی چیزی روچ ساری کراچی بری چچو جھٹکا زلزلہ محسوس بوتا۔ چچو جھٹکا، یا اللہ ترسینیت منا و ترا۔ اللہ واسطہ ہچ مشکل نہیں۔ عالمی را بردمے ویران کنت، پوری جہان آرا سکنے توکا تباہ بکا، ای واسطہ ہچ مشکل نہیں۔ اور آ گوشی، ولا یخاف عقباها، منا نترسی کہ یکی کہ منا بیر گیت۔ اللہ گوشی، منا نترسی گپا کہ تو منا بد گوشے، تو منی خلاف اگر زبان سرائی کنے، منی خلاف اگر بکواس کنے، گپ جنے، اللہ را ہچ پرواہ نیست۔ ہمینچو تو اللہ خلاف گپ بجن، اللہ را ہچ پرواہ نیست۔ تو منی عزیزاں، نباید کہ ما شما وتر چو یل چر بکن۔ ای وڑ ما شما چماں بند بکن، ما بزاناں کہ مئے جنکانی ویڈیو ڈنا یلاں اور اپنا ویڈیو کنوک ظاہر کہ ہمیں برات و پت و ہمیں لوگ ءِ توکا کسی دکے کہ ویڈیو کنت۔ یعنی زرے واسطہ ہر چیز را بس پشتا دور دے۔ بھئی دنیا یلا دے، قوم دپ گوشی بندگ نبی، کورے دپ بندگ بی، بلے قوم دپ بندگ نبی۔ مطلب وہی نہیں کہ مرچی کنے بکن کہ قوم دپ بندگ نبی۔ تو ای چیزاں چی وتارا بچارینگی انت۔ تو ہبر دور در اتک، تو ما عرض کنگا اتوں کہ من تو وتی نبی ئے، یعنی بسمجھ کہ نبی منی تی کنٹرولر انت، نبی منا وترا چلائینگا انت، نبی منی تی کنٹرول کنوک انت۔ من تو کہ وتی نبی ءِ گپا نزوراں، گڑا من منی تی چی حال بی؟ پمیشا من پتنگ مثال دا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم خطبہ دیگا انت۔ درو ہمیں بفہمے کہ ما شما درو ہما روچا موجود ہاں، ما شما خطبہ گوش دارگاں، گڑا گپ سمجھا کے۔ کوانی زمانہ یا 1400 سال ساری واجہ خطبہ داتا، ہمیں سوچ کرگا تو گوش دارے، گڑا ترا اثر نہ کن۔ چیا کہ نبی خطبہ، نبی وت فرمانی، شما حاضر غائباں تک سر کنے، غائب من تو ہاں۔ وقتی کہ منا ترا سر بوئے، بزاں مرچی منا ترا سر بوگا انت۔ بزاں من تو اشکنگا آیاں۔ پرچہ آخر کہ من تو ای گپا نہ سمجھاں، پرچہ وجہ چی؟ حضرت عبدالرحمن بن معاذ رضی اللہ تعالی عنہ فرمانیت، قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم بمنى ففتح الله أسماعنا حتى إن كنا لنسمع ما يقول ونحن في منازلنا، کہ واجہ کہ خطبہ دات، واجہ خطبہ ہر یک مردمی گوشا کپگا، ہر کسی تمبوانی توکا، ہر کار جاگہ نشتگ ات، چچکی السی ات، چچو پبلک ات، چچو عوام ات، بلے واجہ خطبہ دیگا، نہ اسپیکر، نہ دیگہ چیز، اللہ سرکنوک آوازے۔ فرمانی یکیا بھی شکایت نہ کو کہ من نہ اشکو واجہ چی گوشت۔ یعنی بلائیں معجزہ ای، ای بلائیں معجزہ ای۔ مرچی من تو اسپیکر سر گپ سر کنا، واجہ بغیر اسپیکر خطبہ دیگا، اللہ ہر کسی گوشا ما گپا سر کنگا ہے۔ اللہ حضرت ابراہیم ءَ را گو، ابراہیم، مردمان اعلان کن، وأذن في الناس بالحج۔ ابراہیم، یا اللہ، ما ادا کس نی۔ اللہ فرمائے، تو اعلان کن، اعلان کن، تئی کار، تئی آواز دنیا زندگ و مردگ و ارواح تک سر کن منی کار۔ تو اللہ آواز دنیا، پوری دنیا مردگ و زندگ تک سر کت۔ ہر کسا لبیک گوشتا حاجی، ہر کسا چچو رندا لبیک گو ہمیچو آئی حج کت، ہر کسا آواز اشکت و ہچ نگوشت، صم بکم عمی بو، آ را حج نصیب نہیں۔